تفسير زمخشري ۾، تفسير ثعلبي ۾، تفسير رازي ۾ روايت ٿي اچي، منهنجي دلبر محمد ڪريم فرمايو، من مات علي حب آل محمد مات مغفورا له. جنهن جي دل ۾ آل محمد سان محبت آ، مديني واري سائين جي ٻچڙن سان اهل بيتن سان جنهن کي محبت آ، مديني واري سائين جي گهراڻي سان جنهن جو پيار آ، مري ويو مات مغفورا له، گناهن کان ڌوپي پاڪ ٿي آجو ٿي مرندو، انهي جي دفتر ۾ هڪڙو به گناهه باقي نه هوندو. پر انسان خطا جو پتلو آ. توهان نيڪ آهيو، مان پنهنجي ڳالهه ٿو ڪيان. خطائون ٿي پون ٿيون، ڏوهه ڏنگايون ٿي پون ٿيون، زندگي ۾ بي فرماني جا گناهن جا ڪم ٿي به پون ٿا، پر جي من ۾ مصطفيٰ جي گهراڻي جي محبت اٿس، حضور جي ٻچڙن سان پيار اٿس، مرندو ته زندگي جي گناهن کي رب ميٽي، بخشي، پاڪ ڪري پوء دنيا تان رخصت ڪندو. ٻيڙو ان جو سدا پار آهي، پنجتن سان جنهن جو پيار آهي. جنت انهيء لاء تيار آهي، پنجتن سان او پنجتن سان جنهن جو پيار آهي.